بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاور کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ و مئے دعائیں گوں رب ذوالجلال ءَ کہ داں ہست ئے وش و وشحال باتے، ابروشان باتے و گل و گنگلاں باتے۔ مڑداریں دیوان ءَ پہ شما سمبھینیت و ہڑ دنت جلیل احمد، پروگرام پروڈیوسر انت۔ و ہمے دابا مئے شنکاری کہ مروچی مئے پینل آپریٹر، مئے گوما کیپٹن ہمراہداری کنگا انت، مئے انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ انت۔ ہمے دابا مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و مزنیں شنکاری ءَ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنائینوک انت۔ مروچی سراج الحق گوں ہمراہ میر امل ءَ، گوں ہمراہ آصف مراد ءَ، گوں ہمراہ مراد علی مہر ءَ، گوں ہمراہ محمد الیاس ءَ و نگران انجینئر اودا سراج الحق بلوچ انت۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ مڑداراں، ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ پہ دیوان ءِ تہا بہر زورگ ءِ ہاترا شما مئے نمبرانی گوما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان و یقیناً شمارا 2-4 کلدار خرچ کنگ کپیت ایں و شما خرچ کت کنے و اگہ شما دیوان ءَ بہر زورے، گڑا پرے گپا دل تپرکہ مبے، پرے گپا پریشان مبے کہ مئے زر و کلدار روگا ہاں، بلکنا شمئے آواز ساپ و سلہی ہم کیت و سر بیت ایں۔ و پدا اے ڈول نہ بیت کہ یک مردمے گوشی کہ بھئی، اے ادا کسیں تضاد بوگا ایں، ہما مردمانی کال ہوار کنگ بنت کہ آہانی نمبر اشانی کرا سیو انت، چوش کہ اے لینڈ لائن نمبر انت، ایشی توکا نمبر ءِ جند شو نہ بی، پیش نہ داریت و بلکنا تچک تچک نمبر ءِ جند کیت ایں و رنگ توارکاں۔ ما بس ہما بٹن ءَ سہریں نوکی لیٹے روک بی، ما آئی ءَ جناں، ہر کس بی کٹیت آئی ءِ بہت، آئی ءِ قسمت، بلے آواز سک ساپ بیت ایں و پمیشکا ما لوٹیں کہ مئے نمبراں یات بدارے، مئے نمبراں گوں گشادیں گوشاں، وتی گوشاں گوں ریڈیو ءَ بکنے، وتی گوشاں گوں مئے توار ءَ بکنے، وتی گوشاں گوں مئے گپاں بکنے کہ آ نمبر کجام انت؟ 0852411779۔ 0852 اے کوڈ ایں و 411779 اے نمبر ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ اگاں کلوہ راہی کنگ لوٹے، مئے نمبر انت ہما کہ 0321۔ شما پدا اشتاپ کنے نا، شما نمبر شما گوشگ، شما پدا اشتاپ کنے۔ انو تو ٹیلیفون کٹ بکنے و پدا شما ٹیلیفون ہوار کنگ بنت۔ ما یک بنگپے ایر کنے، منی نزاں گڑا چو جذباتی مردم بی بی نہ بی نا، گڑا نوں چی گوشے شما؟ آخر 0321 2551878 سرا، 0321 255 و 78 18، 0321 2551878 سرا شما گوں ما جڑت کت کنے۔ چونکہ زیکیں روچا ما شمارا داتگا یا بنگپے کہ اے بنگپے سرا بازیناں لکھتگ ات زیکیں روچا و بازیناں بلکنا مروچی ہم لکھتا، نیکیں بندہ و نیکیں کار کنگ و نیکیں بندہانی سرپا ہوار بوگ۔ چونکہ ما زی یک مثالے داتگا کہ یک ضرورت وہدا مردم ہرارا وتی پت ہم جوڑ کناں و اے مثال باز جاگہ گندگ ہم بیتیں۔ و بلے ما گنداں کہ غریب مال ورگ بوگا ایں و ظلم بوگا ایں، بلکنا اے نمبر مئے ٹیلیفون ءِ نیاں، گپا گوش بدارے برے۔ و زیکیں بنگپ ءِ سرا شما چیزے نبشتہ کتا یا گپ جنگ لوٹے شما جت کت کنے۔ و پدا اے مگوشے کہ ما بنگپ نہ سمجھتا و یا کہ مئے ٹیلیفون ہوار کنگ نہ باں یا کہ مارا اے گپ ءِ سرا مکن کنگ بی۔ بچا یک گپے تچکیں۔ ریڈیو ءِ وتی راہ و رہبند و رپک و ہنر و وتی یک طریقہ کارے، وتی پالیسی یے بیتیں۔ آ پالیسی ءِ سرا عمل کنگ مئے کار ایں۔ و گوشداروکانی وتی یک شہارے، وتی یک سنچے، وتی یک لائکی یے۔ و بازیں گلیں گوشداروکاں منا کہ استیں وائس کتا کہ شما کہ استیں دگہ ڈول کنگ ءَ۔ بابا، ما دگہ ڈول کنگ ءَ نہ، مئے ریڈیو ءِ راہ و رہبند ہمیشاں، مئے رپک و ہنر ہمیشاں کہ یکے گوشی منی فرمائش پورا نہ بوتا، یکے گوشی کہ منا ایشی سلام دیگی نشتا۔ شما سلام دات کت کنے ہر ہما ریڈیو جوڑتگیں مردماں کہ آ ٹیلیفون کننتے۔ 10:27 ادا من ٹیلیفون ہوار نہ کناں قرباناں۔ تو چش بکن، ہما نمبر کہ ما گوشتا، ہما نمبراں و کم کہ صبر ہم بکنے، مارا شما گوش دارگ ءَ صبر ہم بکنے، صبر بنی شیریں۔ او ما مرچیگیں بنگپا کہ ایر کنیں، مئے مرچیگیں بنگپیں کنتی کنگ۔ بازیں مردم کنت کن و بازیں مردم کنت برداشت نہ کن۔ وت دومی ءَ را ستائینیت و کنت کن و بلے تواضع ہم کن۔ بازیں انچیں مردم ہستن کہ تواضع کنوکیں مردماں، بازیں انچیں مردم ہستن کہ کنت کنوکیں مردماں، شیجوک جنوکیں مردماں۔ نوں اے شیجوک و کنت و یا کہ مردم ءَ را ستائینگ ءِ عمل کہ ہستیں، ایشی ءَ را شما کجام حد ءَ گندے؟ ایشی ءِ سرا جنگ و جدل ہم پیداک بنتیں و ایشی ءِ سرا نوشی و دوری ہم پیداک بنتیں و مردم ہما مردم ءِ گوما ہما ڈولیں مسکرائی ءُ مشکرائی بکنت کہ آ مشکرائی و مسکرائی ءِ سگگ ءِ طاقت ءَ داریتیں۔ آ مردم ءِ گوما مسکرائی و مشکرائی مکن کہ آ طاقت ءَ نداری و مردم ءَ را بچار و پمیشکا بلوچ گوشاں بچار، بگند و نوں بنند۔ نوں چارگ و گندگی انت و نندگی انت و گوں ہر کسا مسکرا نہ بی، گوں ہر کسا شیجوک جنگ نہ بی۔ بازیں مردم شیجوک جناں، شیجوک شیطانی ءِ زمرہ ءَ کیت کہ بازیں انچیں شیجوکاں کہ جننت و بازیں مردم ہستن کہ ستائینگ ءِ توکا ہم شیجوک جناں و بازیں انچیں مردم ہستن کہ مسکرا کناں، مسکرا بازاں۔ نوں ہر کسی گوں مذاق و مسکرا ہم نہ بی۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت۔ اے بنگپ ءِ سرا شما ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے و تنا وہد ءَ تک یک ٹریکے نیمگا رویں و ٹریک مروچی ما پٹ و پول کنیں یک شریں پربندے، یک جوانیں پربندے کہ خالد ءَ دوست بی، منا دوست بی۔ ہرچی کہ خالد ءِ دست راست ءِ سرا ایں، گڑا آ شمئے کلانی گوشانی ندر ایں۔ زہیر منا بل نیلاں۔ گلا گلاب سرا انت تو چے گوشگ لوٹے؟ گلا گلاب سرا انت تو چے گوشگ لوٹے؟ شپارا واب سرا انت تو چے گوشگ لوٹے؟ ہما ردی کہ منی پس و پیرکاں کرتگ، منا حساب سرا انت تو چے گوشگ لوٹے؟ چہ گوشتگیں وتی یک دانکیا نہ بجاں من۔ چہ گوشتگیں وتی یک دانکیا نہ بجاں من۔ قسم کتاب سرا انت تو چے گوشگ لوٹے؟ شپارا واب سرا انت تو چے گوشگ لوٹے؟ منی زندگی ءِ روچ و شپ مراں کہ گوزنت۔ منی زندگی ءِ روچ و شپ مراں کہ گوزنت، دو گٹ شراب ءِ سرا انت تو چے گوشگ لوٹے؟ او مبارک قاضی، تو دست لوپ کتا گردنا منی قاضی۔ و شست کاب ءِ سرا انت تو چے گوشگ لوٹے؟ مئے مرچیگیں جست انت، اے شست چی یے کہ کاب ءِ سرا بی؟ اے شست کاب چی ءَ را گوشگا انت؟ ایشی ءَ را مارا در بگیجے بدیے۔ او 0852414، نہ، نہ، 085241141179 ءِ سرا۔ 0852411779 ءِ سرا شمئے ٹیلیفون ہوار کنگ باں۔ ما سوائے آ دومی نمبر ءَ کہ شما جنگا ئے، بالکل اودا مارا اجازت نیست ایں۔ مئے ریڈیو وتی یک راہ و راہبندے اور مارا ہمے ڈول گوشگ بی، گڑا ما ہما ڈول کنیں۔ اور شما ہم دلا میارے، اگر شما پروگرام ءَ بہر زورگ لوٹے، گڑا ہمے نمبر ءَ کہ انوں کہ ٹیلیفون کتا، ہمے نمبر ءَ مارا گوانک بکنے، ٹیلیفون بکنے، شمئے ٹیلیفون ہوار کنگ بنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، بچا اے 10:27 واجہ اے ملانٹ والا، اے مردی من رنگ کنگا، ما ایشی ٹیلیفون مرتاں پہ کٹ کنگا، گڑا منی نظام، ما وتی ٹیلیفون جندا ہی بند بکناں، چونے تو چی گوشے؟ بچا بلکہ ہمیشہ کہ وتی ہر پالانا لکی کنے نا، ہر پالانا کہ باز ما معلوم نہ بیں۔ جی، جی۔ ما ہما پالانا کہ ما دوست بیں، ما ہما پالانا پر کنیں۔ نہ، راست گوشے، بلے ما شمارا معلوم کنگا ہاں، پروگرام گوش بدارے شما معلوم بے۔ انو ما اعلان کنگا دگہ نمبرے، منا ٹیلیفون دگہ نمبرے چی کہتے ہیں۔ نو مجبوراً ما وتی ٹیلیفون کناں بند۔ پدا شمئے میسج وانگ نہ باں۔ جی، جی۔ نمبر یاد نہیں، نوکیں نمبر یاد نہیں۔ ابے۔ ارے، ما انچو آستے آستے گوشگا ہاں۔ ما گوشاں 0852۔ تو قومی کرپا چی؟ تبلہ چدو سست آسان تر ما منیل منی گوشت کت نہ کناں۔ نو آ قصور گڑا کئی ایں؟ آ قصور مئے گوشداروکانی ایں۔ آ گپا گوش نہ داراں۔ آ قلم وتارا الرٹ نہ کناں۔ نو گھنٹہ گھنٹہ یے یکی نمبر ما اعلان بکناں، پروگرام جند وہد ہلاس بی۔ گپ صحیح ہے بجا، بالکل صحیح ہے، گپ صحیح ہے، بالکل صحیح ہے۔ جی، جی۔ تو جائز آواز ہے۔ کنا ناما کرے بجے تو خدا تو چی ہے تو؟ ما گپ جنگاں کہ بازیں مردم ہستاں کہ مردم ہرا کنت کناں، کلاگ گراں، شیجک جناں۔ اے بارہ مرچی ما گپ جنگاں، کنت جنوکیں مردم میں چاہے۔ تو کدی جان ہے؟ جی۔ ہنگے دور مردم چیزکو باسی۔ کنت ہوں کن۔ بلے۔ او آئی احساس ہو نبی۔ آئی را احساس ہم۔ مردم ما چطور ناراض کنگا، چی وڑا کجا گپ وڑا ما اے ما چما چہ ناراض بی۔ جی، بلے جی۔ آئی ء چیزے نہ دوری۔ بلے کوئی ہم ما دگہ ما کماشاں گا کہ ما کماشاں گوشتا کہ وقتی ڈوک سرا ای بی تو ڈوک کا کم چست کرے، یک کرے، یک کرے کہ چوکی راہ صاف کنے۔ بلے، بلے۔ اے نا، ہنگے دور مردم چی چیا اڑالی، شاگلی، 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 ہنگے احمقیں دور ہے۔ انو دور کسے احمقی ہے گن تو شے۔ ہاں۔ اچھا، کہ احمقی دور کجا دور ہے کہ دومی مردم مان نہ۔ دومی مردم سرپد نہ بی۔ نہ بی۔ جی، جی۔ آ دلا ہی مردم نہ ہے۔ اور پیریں میں تماشا استاد کہ یک کراسی آپ ور 10 سال وفا بکن۔ چی گوشتی؟ یک گلاس آپ بور 60 سال وفا بکن۔ بکن۔ یعنی تو یکی مرچی یکی من کوما تو یک نیکی کو، من بزن یک گلاس آپ ور 60 سال وفا بکناں۔ بلے۔ یعنی یک مرچی دورا۔ جی، جی، نہ کنا۔ مرچی نیست۔ نہیں۔ مرچی کنت کنو، شیطان کنو، اے سک باز، باز۔ ایشانی وجہ سے جنگ۔ ما جو عمر، کولا مردگا، کشی منی عمر، کماشی عمر، بلے ما چکے مرچی دور، چکان ہمیں نمازگار ہمیں دور، مرد ما گندا کر جرا۔ بس کر جرا کہ ایشانی ہما دور، ہما من دماغ نہ پترا۔ ایشاں میں آپ گواز کتا۔ ہست بات ہے۔ اے 60 کاب سرا ہیں قاضی گشی۔ اے 60 کاب، اے 60 چیار گشی؟ آپ بدا، آپ یک دو مردمے آپ ورکا، تو یک مردمے کہ پتر ہچ منچی ہچ نہیں، تو یہ پتر کیا؟ آ مردم جستی۔ ہم شریعت نشی بلے تو آج آپ آواز کرے۔ جی، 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 جی۔ ہمے دعا تو کبھی نا۔ جی۔ بچے، بچے بھائی پروگرام ہے، کورونا کا میں فرمائش دے دی نبی۔ ما جہد کنیں، اگاں وہد بوت، وڑ بوت، گڑا ما دینے۔ تو وتی فرمائش ء بکن۔ ما جہد کنیں۔ کئی، کئی، کئی بی بی؟ فیض محمد بلوچ ہے، فیض محمد بلوچ ہے۔ ہاں، فیض محمد ہے، کجام بی بی؟ سخت رکاتی بی بی، وشکے رکاتی، تازہ رکاتی بی کہ تو ہما دلا یک کماشی دردی بجاں۔ جی، جی۔ اے ناز حسن والا دل منی برت لالا۔ چونے؟ ہاں، ہمیں بدارے۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی۔ لک منت وار حقیق محمد داری کنگے، عبدالصمد ملانٹی دیوان تہا باہر زورگے۔ جی، عبدالصمد ملانٹی باز وشیں گپ جنگا۔ اور دیگه ٹیلیفون آوار کنے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، بینظیر دوست شادی کرا۔ جی، سنگینی گوہار وش اتکے دیوانا۔ نمبر نوٹ کو ماشاءاللہ۔ وش نمبر تو سر وش جوڑے تازہ وش۔ شکر ہے۔ سر، ما وتی نمبر ہوا تو نوٹ کرو کتا دات آتا تو ٹیسٹ بلا دیتا کمو خرابا۔ ہاں، ہاں، آ ٹیم ءَ کیونکہ خراب بوتگا، بلے پدا ما جہد کت، مئے انجینئر ٹیم ءَ کہ ایشرا بحال کنائیں تو نوں شر ہیں۔ ماشاءاللہ آواز بھی سک صاف ہیں، شریں وڑی آواز ہم کیت ہیں۔ گندے نا، انو عبدالصمد ملانٹی گپ جنگا، چون تئی کرا ریڈیو تو آواز چون صاف ہے گندے؟ جی سر، سک صاف ہے سر، انو لگتا مردم گوشی کہ نمبر گرگ نہ بی سر، تاکہ موبائل بولو، تاکہ ریکارڈنگ بکنا نمبر۔ نو ریکارڈ اش بکنا، گڑا مردم پدا دو سے رندا گوش داری، گڑا مردم نمبراں گپت کت کاں۔ زیادہ زیادہ نمبر 11 یا 12 یا 13، ایشاں چہ زیادہ نہ باں، زیات نہ باں۔ مرچی ما گپ جنگا ہیں، ما چی بوشاں چی سرا کہ بازیں مردم استاں، دومی مردمانا چون کناں؟ کلاگ بنداں، شیجک جناں، بلکنا ستائیناں۔ جی سر، اگہ جوان سرا سرا گپ و تران کنگا ئے، ما بزانیں کہ انویں دورا سک مردمانا سر چھیڑیناں تو چے بنائیناں۔ چھیڑیناں۔ اے سر ہمے مردماں کہ کمزاتیں مردماں کہ اوغاتا بلتاں۔ من ستائینگ ہستیں، ایشی توکا منی لا ذات گپ نیستیں، بلے بزاں اے ہر ذات توکا ہستیں کہ مردمارا ستائیننت۔ و بازیں مردم استیں شیجک جاں پہ جنگا، پہ دعواہا، بلکنا بازیں انچیں مردم استاں کہ دومی سرا زہر ہم براں۔ بلے چوش کہ ما مرچی ہما مردمانی کہ آ مردم مردمانا ستائیناں، پدا وت کلاگ ہم بنداں، ستائیننت، مسکرائی کناں گورائیا، مسکرائی یک حدے تک شریں، بلے گوں ہماہاں مسکرائی بکاں کہ آ مسکرائے قابلیں، آ تئی مسکراہاں سگت کاں و آئی گوں مسکرائی مکن کہ آئی تو نزانے، ندیتا یا چہ تو چی عمرا مستریں۔ جی سر، اے وتی گپ راست ء، ہما مردم ء وڑا مسکرائی بکن کہ تئی مسکرائیاں سگت کت کن، تئی وڑا مسکرائی کت کن۔ آئی وڑا مسکرائی مکن کہ تئی مسکرائیاں بد دار، تو جنگ کن، تئی وڑا نارضائی بیت۔ بلے، بلے۔ آئی وڑا ہچ وڑے مزاق مکن گوں، ہما مردم ء وڑا مزاق کن کہ تئی مزاقاں سگت کت کن۔ جی، جی۔ تو زانت کت کنے، جست ایر کتا کہ 60 کاب سرا ایں۔ اے 60 چی، کاب چی ہی؟ جی سر، من قاضی ء جواب دات کت نہ کنیں، شاعر ء بلائیں کتاباں بزانت۔ میں بلوچی زگریں بلوچی گپاں، بلے آہو، تو زانگا نہ، شر گوشگا، راست گوشگا، تو تئی دیما نہ گوستا، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے۔ جی وش وش دل باتے، سنگینیں گوہار بے نظیر گل گوں ما جڑتگ ات ٹیلیفونا، او دگہ ٹیلیفونی ہوار کنیں، چارنی کے چک کجا چے۔ جی، کئے جڑتگ ء چک کجا چے؟ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ قمر بدل؟ جی سر۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ تو دپا کم کہ مائک ء چہ دور بکن، تئی آواز نہ گیشگا ایں۔ ہاں سر، نوں چون آواز؟ ہاں، نوں شریں نان تو۔ اچھی ایئر فون تو گوشا کتا؟ ہاں سر، نوں آواز شریں تاک ہے نا؟ ہاں، ہاں، شریں، شریں، تئی آواز نوں شریں۔ تو چی گوشگ لوٹے بن گپے سرا؟ سر، باز جوان وشیں سرحالے آورتا کہ تو پروگرام توکا کہ مارا سرپدی دے۔ جی، جی، لک منت۔ بلے سر، گپ ایش کہ ترا ما استیں آر جے ڈی نہ گوشاں، ترا ما استیں گوشاں استاد۔ جی، جی۔ پرچہ کہ ما اسکول ء کہ وانگا بوتاں کہ مارا ماسٹر ء چہ سرپدی نہ داتا کہ شما مارا زیادہ دئیگا ئے۔ جی، شمئے وتی مہراں، اے شمئے وتی لائقیں۔ بلے سر، گپ ایش کہ پروگرام توکا گیشتر مطلب شما چہ چو وشیں چیز کارے کہ ما استیں نہ گوشدارگا مارا بھی سرپدی رسی، مئے لمبو کشانی مردم نشتے، مئے مات و گوارا۔ جی، جی۔ آونا بھی سرپدی رسی۔ مئے جہد ہمیش انت۔ سر، تو ساری چی گپ کہ سلام، سلام ء مردم ہونا ہے کہ یکے دو چیز زیادہ مدے کہ بس چیرا زندگی چیزے لکھ کے رائے دی، شاعری رائے دی، یا تو انچے معلوم داری بارے گپ لکھ کے رائے دے، دیگہ تری سرپد۔ جی، جی، راستیں گپاں، بالکل۔ ہاں، انچو بکناں۔ جی۔ سر، گپ ایش کہ بچار ہمیں ستائینگی ایسے شریں چیزے نہیں۔ جی، جی۔ بلکہ تو آر نزانے چے وڑے، چے وڑا کہ لوگا درتا، بلکہ تو سارے مزہ ہوتی۔ تو انچے تو گپے سرا آئے مزہ تھی نہ، بلکہ جنگو بچہ نے پاس کے۔ جی، جی، بالکل صحیح۔ بلے مزہ پوچھرا ایک شریں چیز نہ، یا کہ چو غریبیں مردم رہا تو آر پوچھرا مکو۔ ہاں۔ پرچہ کہ آر کہ اللہ پاک کا گندا نا، باز مردم دیست و سیٹ نیا کہ ایسے چو مستان ٹاپ مردم، تو ایشر پدا کرے پوچھرا۔ جی، جی، اے وڑ غلط ہے۔ گندے پدا اللہ پاک پدا تئی سرا انچے پدا یا تئی ایسے مردمی بھی یا تئی ناکوزا پوزا کے پدا ہمیں وڑ۔ ہمیں وڑ بھی۔ اچھا، دگہ جستے ترا کناں قمر بدل کہ بچا انچو کہ مردین پیر بی شی پیر مردیں، او زال پیر بی شی پیر زالیں۔ نوں یک درچکے، کہیرے یا کہورے، اے پیر بی بی شر چے گوشاں؟ ایشی سر، یہ بچے درچکے، درچکے ما چہ سرپد نہ، ہمیں چیزاں کہ ترا گوشے، تو ہمیں مارا سرپدی دے۔ بلے ما مطلب گوشے نگو۔ ایشی ارا شا پیر بو، ما گوشے پیر بو، نہ، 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 ما گوشاں اے گڑیلیں مچے، اے گڑیلیں کہورے یا کہیرے۔ او ہمیں حسابا اگاں گوک پیر بی بی، آئی ارا چے گوشے؟ مردیں گوکی، بزاں نریں گوکی۔ اچھا، مردے پیر بی بی؟ مردے نا، نریں گوکی پیر بی بی نگو سر، چوشو کنے تو اے زمانے۔ سر، ایشی ما سرپد نہ آں۔ من ترا گوشین نگو۔ ایشی ارا گوشاں، چے گوشاں؟ ڈگر۔ چے گوشاں؟ ڈگر، ہاں۔ ہاں۔ اگاں ہمیں گوکے توکا مادگیں گوکی پیر بی بی گڑا آئی ارا چے گوشاں؟ سر، اے پدا بھی ہما مادگیں ڈگر گوشی گڑا نا۔ نا، آئی ارا ڈگر، چو ڈیک۔ نہ، مادگی چو مادگی آ ڈگر، چو مادگی اسے ڈیک ہیں، ڈیک۔ ڈیک ہیں۔ ڈیک ہیں، ڈیک ہیں۔ بلے اے، ہاں، ہاں، ڈیک و ڈگر۔ بلے اے ڈیک و ڈگر پہ دلوتاں کارمرز باں، بلے مرے دور و باریگاں ما انسانانی سرا کارمرز کناں۔ بلے اے بدیں گپ، لہتے انچیں گپاں کہ آ پہ دگراں کارمرز کنگی ایں، بلے ما مردمانی سرا امپلیمنٹیشن کناں۔ لک منت وار آہگے گوں ما جڑگے۔ سر، سر، انچیں گپاں کہ شما آرگ ءَ نا کہ مارا سرپدی ءَ کچھ من ایک جستوں کہ ایسے مکساری آتا، ایک آتا، موت مردان کہ مکساری آتا، ایک ایک چیز ہے نا، یا ایک نہ، نہ، مرگ اتکا کہ ایک اتکا؟ مرگ مہ تیں گڑا ایک چون بوتا؟ ہاں؟ مرگ مہ بوتیں ایک چون بوتا؟ ہمیں وڑے نا بچار کہ ہمارا جی، جی۔ لک منت، لک منت، آگے گوں ما ہمراہداری کن۔ من وڑا گوشتے من کرتگی رہتے نا۔ ہاں، لک منت وار آہگے جڑگے گوما، تئی گدلے۔ گڑا ترا ٹیم رسی بلے فرمائشی ایسی پروگرام نہیں، بلے ٹیم ترا رسی مراد اسی نبو مسئلہ نہیں سر۔ کجام بی بی مراد بخشے؟ مراد بخش کے مرضی سر، تو وت مطلب فرمائشی بلے مرضی کہ تو وت سر۔ ٹھیک ہے، ٹھیک، شر، شر۔ لک منت۔ سلامت بات، سلامت بات۔ دو فرمائش کا، دو فرمائش پلے کنے، وتی ٹیلیفون کنے، انگیج انو مکنے ٹیلیفون، بلکہ نا اے دو فرمائش چو کوٹاں گڑا دستا ہیر بکنے ٹیلیفون سر 08524143، نہ، نہ، 4117779 سر۔ اے ناز حسن والا، دل منی برتگ لالا، اے ناز حسن والا۔ نا راجا رضا، نا قوما رضا، منی زندگانی تو برباد کو۔ جی، مڑدار گوشداروکاں، ریڈیو پاکستان تربت توار انت، شما جڑت کت کنے، انو ہستم ٹائم 0852411779 سرا۔ جی، کئے چہ کجا چی جڑتگے؟ سلام علیکم، مسافر ہمراز کولواہ ڈنڈا کرو۔ جی، جی، مسافر ہمراز، چون انت توار ریڈیو ءِ مسافر؟ صاف انت، پورا دیم پہ دیم ما نشتیں گپا انت۔ اچھا، اے کہ ٹیلیفون پیداگاں، اے ٹیلیفون نانی آواز چون انت؟ ٹیلیفون ءِ آواز بھی سک صاف انت۔ سک صاف انت، برابر انت، نی زانیں ہنچو بہ بیت۔ مرچی کہ بنگپ ہمیش انت، ہاں۔ کہ ما ستائنگا، ستائنیں مردم بلے وت برداشت نہ کنیں۔ او ما اشکتا تو سک مردمانا ستائنے بلے تو وت برداشت نہ کنے۔ ہاں۔ ستائن شریں چیزے نہ، نی ما ہما مردماں ستائن کہ وتی ہما سوسائٹی مردماں ہما چیز کہ ما برداشت کن۔ جی، جی۔ و ہما جی لوڑا مسکرا ہے مسئلہ۔ جی، جی۔ کہ ہم مزاقی مسکرا ہے جی۔ بلے۔ ستائن جی ہما مردماں کہ تو سرپد ہے۔ جی۔ کہ آ مردماں تو سرپد نہ ہے، آ برداشت نہ کن، باید تو آرا مسکتائیں نہ، شریں چیزے نہ۔ شریں چیزے نہ۔ راست گوشے، لک منت وار آہگے گوما جڑگے۔ درستیں گوشداروکاں سلام برسیں۔ درستیں گوشدار۔ فرمائش ارجان باقری ءَ پورا کرت کنیں۔ جہد کنیں۔ درستیں تو کے کے گونا گوں، کجے کجے مردم گونا گوں؟ سلام۔ سلام، سلام۔ ہلو۔ جی، جی، سلام گوشگاں۔ سلام تنکہ شادی کورا، تنکہ اورماڑا، ہیرونکا، سجاوانا۔ اورماڑے کئے اودا؟ اورماڑے تو کیا؟ بلے بازار درستانی نام کیا؟ بگراں شما اسے کہ شما باز کیا؟ نام دے، باز آہا۔ نام دے، نام کیا؟ دے۔ انا نا، کیا را پجے کارے اورماڑے؟ اورماڑے سے، اورماڑے شما عیسیٰ مراد ہیں۔ صالح وفا ہیں، ہما علاقے ہیں۔ آہاں، کلمتے گو۔ کریم بخش مسافر ہیں۔ آہاں، بلے۔ گڑا شادی شادی کورا ہیں، لال دیدار ہیں۔ گوہار دینگر گو۔ آہاں، جی، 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 جی۔ لک منت وار آہگے گوما جڑگے، تئی سلام شتو تچک تچ سر بوتا، ہمے گوشداروکاں کہ تو نام گپتا، بلکہ نہ درستانا تو سلام داتا۔ لک منت، لک منت۔ چاراں کئے چہ کجا چی گوما ہمراہداری کن ٹیلیفون، بلکہ نہ، آہاں، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان گوں تو ہمراہداری کنگا چہ ریڈیو تربتا۔ جی، منی ہیالا عبدالباقی تو سک باز گلے کہ ریڈیو تربتا پی ٹی سی ایل نمبر کہ استیں وتی آن کتا۔ چو تو سرپدے کہ عبدالباقی استیں موبائل، موبائلانی سرا کموکے چو نفرتیں نمبرانی سرا پی ٹی سی ایل یعنی کہ ریڈیو سمجھو، اشیا اے نمبر ما ریڈیو جندے نمبر گوشاں۔ جندے نمبر گوشاں۔ او اشی خوبی ہم سک بازاں۔ اشی توکا نمبر کسی ظاہر نہ بی۔ او اشی توکا اے چیز ہم ظاہر نہ بی کہ کئے رنگ کنگا ایں۔ او اشی توکا آواز پتہ سک صاف بی، سگنلانی ڈراپ بوگ ہم در کیت۔ بالکل سر۔ جی، جی۔ اور سر، دگہ سر، دگہ گونڈکیں ریکویسٹ ہے، اگر شما وتی ہما میسج ہما مطلب ٹرپل چیز سرا بجنے، گوڑا سر، گوڑا تئی بزاں، بزاں گوڑا ما گوڑا ہما روچا گوڑا حتماً دعوت اس کلا چیز دے رہا کنا۔ ہاں، جی، جہد کنے، جہد کنگا ایں کہ ما یک سسٹمے بزوری ہمائی، ہما نمبر سرا تنا یکی نمبر سرا بیا۔ جی، جی، بلے، بلے۔ چونا گپ سر، ما بچار سر آواز پیدا دے۔ جی، جی، بالکل صاف و سلئی آ۔ ہاں، جی سر، چونا ما بچاریں کہ سر، بازار توکا کہ ما ٹکا دگائیں سر، ہما کہ سر کمکے ہما کہ دماغا مردم شر نہ ہاں، یا کہ سر مردم کمکے معذور آہاں، بازارانی توکا سر سک باز کلاس زوراں، آہاں ہیرو کناں، آہاں سر باز سر آپ پر ریچاں، بازار سنگ جناں۔ اے وڑیں عمل شر نہ ایں، چونا گپا بایدیں ہرچ کجام مردمے تو عزت و احترام بکن، پرچا کہ انو خدا نہ خواستہ ما یک مردمے ءَ را کلاگ بزوراں، یک معذوریں مردمے ءَ کہ روڈ ءِ سرا پدا نشتہ کمکے روگاں، یا کہ پاد کمو ہراباں، یا قدم ہراباں، یا کہ کمکے مطلب اشیں کہ ہست و لنٹیں۔ تو باید ما آئی ءَ کلاگ گرگ ءِ بدلا کہ آئی ءِ دستا بگریں، روڈا را پار بکنیں۔ تو مرچی ما آئی ءَ را کلاگ زوریں، باندا روچ مارا چکے بی یا نماسگے بی، پدا ہم ہمے وڑ بی۔ پرچا کہ کوئی دینی ءَ چی روتیں، ما خیالداری بکنیں کہ دگرا را خیال کلاگ مزوریں اور دگرا را ریپ مبندیں۔ بالکل۔ ہستگاں مردم کہ آدینک دیما اوشتی وتارا گندی، کتابا وانی دنیا گندی۔ ٹھیک ہے نا؟ تو بایدیں ما کوشش بکنیں کہ مردم عزت و احترام بکنیں، کلاگ مزوریں مردمارا و ریپ مبندیں۔ جی، جی۔ ما ترا دگہ یک جستے کنگ لوٹیں کہ کلاگ ءِ زگریں بلوچی چی ایں؟ سر، کلاگ مطلب شے ہیرو کلاگ۔ ہاں، گڈ۔ ہیرو، یہ مقصد زگریں بلوچی ایں کلاگے۔ تو پیسرا بھی گوشتگا اور تو زانت بھی، بزاں کلاگ یا چرک یا چیوا کنگ یا ہیرو کنگ۔ اے بزاں یا سلوات دیگ، دومی آرا سلوات ہم تو دیے۔ اے زگریں بلوچی ہیرو۔ اے گپ سر، اے سر ما گپ زگریں بلوچی چی وجہ ماسٹر قدیر بلوچ کرا سکتگا۔ لک منت۔ بہرحال ما ہم جہد کنیں کہ چما چے کی بسکیں اور ما آ چہ شما چی ہم بسکیں۔ لک منت اور آگے گوں ہمراہداری کنیں۔ مرچی ما سک باز، مرچی ما سک باز گلاں کہ پی ٹی سی لوگ ہیں، پی ٹی سی سر بند مکن ہچ وڑا۔ جی، جی۔ انشاءاللہ بند نہ بی۔ جی۔ جی، جی، انشاءاللہ کہ اے فائبر آپٹک لائن ہے، ما گپتا اور اے لائن نوں پہ ارزانی بند نہ بی۔ آ دگہ ہبرے کہ بل ادا نہ بی، بند بی بی، بلے سرکار وتی بلانی دیگا چک و پد نہ بی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ہے تو؟ محمد بخش کون؟ جی، شکریں، شکریں۔ چون مرچی تو بگوش، حق و دل بگو، راست بگو، تچک بگوش کہ آواز ٹیلیفون نے گو، مئے آواز ریڈیو چون ہے؟ واجہ تئی آواز پیسرا میں حال سویلانی طرفا باز باز سلام برسی۔ وعلیکم السلام۔ تئی واجہ مرچی ریڈیو آواز صاف ہے، ٹیلیفون آواز سک صاف ہے، نمبر کو مر داتا، یعنی سک صاف ہے آواز میں۔ سک شوقیں، سک صافیں، سک شمارا گوشدارگا ہم مزہ پیداکیں۔ اگر عبدالباقی جاپان کہ ٹیلیفون کنت گڑا تو انچو سما بی کہ آ نشتم ریڈیو آ۔ جی، جی۔ بالکل برابر ہے انگو۔ جی، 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 بالکل صحیح گوشے۔ اچھی تو گوشتا کہ مسکرا، کندہ، چیرا تو گوشگا ہے۔ کلاگ بندگ، باز مردم دومی ہاں، چیوا جان، چیوا کنت۔ انسان ہمائے کہ انسان یعنی کلاگ مزیری۔ مزوری۔ کلاگ زیرگ شر نہیں۔ ایشی چی چی بیتیں؟ ایشی چی چی نقصان ہے؟ ایشی باز نقصان ہے، یک مردمے نندی تو آئی کلاگ زیرے، آئی بشکندے سرا، یہ سکیں عیبی چیزے۔ سکیں خرابیں چیزے، لک من۔ باقی مسکرا گوشگا، مسکرا تو ہما مردم کرا مسکرا بکنے، تو ریش مردمے تو ہر ٹیما آئی مسکرا کنے گو۔ جی، لک منت، لک منت۔ اور آگے گوں ہمراہداری کنگے دیوان تا بہر زورگے تو مئے گڈی ٹیلیفون تے نوں ما اچ وڑیں ٹیلیفون ہوار نہ کنیں۔ ما وتی گلیں گوشداروکا چی پہلے بلکہ نہ لوٹیں گپے کہ مرچیگی مئے ٹیلیفون وہد و پاس بوتنت ہلاس، نوں مئے وہد و پاس اتکگنت کلوہانی، بلے کلوہاں چہ پیسر یک فرمائشے ہم اتکگا، یک و دو مصرع خیر جان باکری ءِ گڑا شمئے گوشانی ندر کنیں۔ مسافر ہمراز تئی ناما و ہر کس کہ خیر جان باکری دوستیں ہماہانی ناما و شمئے تبانی وشنود کنگا یک ملٹیا پیداکیں خیر جان باکری۔ جی، مہرداریں گوشداروکاں، خیر جان باکری ءِ توتی لسان ءِ آواز ءَ گوں نوں ما کائیں شمئے روان داتگیں، شمئے دیم داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ جی، مارا زیکی روچ ءَ منی ہیالا پیغام راہی کتگ ات، عمر دوست کلکوری ءَ گوشگ ءَ کہ جانے والے ذرا مڑ کے دیکھو، ادھر ایک انسان ہوں میں تمہارے طرح، عمر دوست کلکوری۔ ماشاءاللہ، زبردست، زبردست، باز وش۔ عمر دوست کلکوری تئی زیکیں کلوہ ات۔ منی نزاں اے ہم زیکیں کلوہ ایں، زیکیں پیغام ایں کہ اتکا مرچی دیوان ءِ توکا ہوارے کنیں کہ زیکیں روچا مارا موہ موقع نہ رستگ ات۔ لائٹنگ ایں، گڑا ما آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ سلام، سلام گوشیں کہ سر، صحت مند بات ئے۔ سر ناصرا سجہیں ریڈیو ءِ سلام بند نہ کتگاں، بلکنا آئی ءَ وتی مراگش ءِ توکا گوشداروکاں گوشتہ کہ اگاں شما یک یک ءَ سلام دیگ ءِ بدلا درستاں سلام برسیت، بلک کہ شرتر انت۔ او ناصر عربی مرچی من جست کت گوشتی ہمے ڈولیں۔ او وتی میسجانی توکا شریں شریں دانک بلکے۔ آئی ءَ بس وتی مراگش ءِ گپ جتگ۔ او مئے گوشداروک مدام گپا مزن کننت۔ ہوں راستیں ہبرے کہ ما گپا گرین و دارین و آئی ءَ را مزن کنیں۔ اگاں شکایتے ہستیں، تا گڑا صدف مراگشا ناصر ءَ بگوشتیں۔ و اے دگر مراگشاں پرچا بداس کنئے؟ راست گوشے، اگر آ دیوان ہستیں، گڑا ہما دیوان ءَ گپ بجنئے، بلکن تچک تچک تعلق داریں پروگرام پروڈیوسر ءَ یا کہ مئے سرکماش اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر ءَ را نمدی نبشتہ بکنیت۔ و گوشیں کہ سر بچک کہ میسج نہ کناں، گڑا کجا چہ پرمائش پورا کنگ بہ باں؟ نہ سمجھگا وتی گپا۔ وتی نام ہم جاگہ نام نبشتہ نیت۔ سانس کا کوئی پتہ نہیں کب ختم ہو جائے، درد کوئی ہماری وجہ سے ملا ہو تو معاف کرنا۔ Good morning. یا اے چون؟ شکر شما اے زمانگ ءِ مردم گڈ مارننگ ءِ ٹیم بے۔ جی، بانک شاری زی تئی میسج اتکگا، بلے وانگ نہ بوت، ما لوٹت پہلی زیکیں روچا۔ و مروچی ما وانن تئی دیوانا میسج ءَ۔ گڑا تو نوشتہ کتا کہ ما وش نہ بند، مئے کمپیئر پروگرام ءِ توکا نام ءَ بگرے۔ و کمپیئرانی نام ءَ بگرے۔ ناصر دیتی گوشداروکانی فرمائشاں درستیں، منی ہیالاں تو اے گپ ءِ مقصد انت کہ درستیں گوشداروکانی فرمائشاں پر کنت و سلام ہم دنت و ٹیم 1 گھنٹہ انت و دیری بچکانی گانا ہم پر بنت۔ دراہیں بچکانی، منی ہیالاں تو انچو نوشتہ کنے کہ دراہیں بچکانی گانا ہم پر بنت، سوت پر بنت، فرمائش ہم پر بنت۔ و من نزاناں کہ ناصر پروگرام گوشاں تو شر کنے و اے وڑ شرتریں تئی پروگرام ءَ گلہ کناں۔ ما واقعی ما ہم ہمے گپ ءَ حیران ایں۔ گڑا ہیر، مئے دگہ گلیں گوشداروکے لہتیں اقوال زرین دیم داتا۔ مرچی خوف کی، مرچی اردو سک پیداک ایں خالد۔ خوف کی بہت سی آنکھیں ہوتی ہیں اور ایسے زیر زمین اور ہر چیز کے پیچھے کوئی نہ کوئی خطرہ دکھائی دیتا ہے۔ زبردست اقوال زرین۔ غریب ہر درد کو جانتا ہے، لیکن امیر اس درد کو جانتا ہے جس کو پیسہ ختم نہیں کر سکتا۔ راست گوشے۔ بلے تئی نام جاگہ نام نوشتہ نہ انت۔ آخری نمبر 42 انت۔ تو وتارا وت زان ئے، ما ترا زانگا نہ ایں۔ سلام گوشیں کہ جارچین من آرگل دشتی و نشتگاں شوکیں توار دلگوشاں و سلام پہ تمام گوشداروکاں و لوٹ نہ کناں مرچی سلامت بات ئے۔ جی، سکے سمجھداریں مردمے۔ ریاض راز ءِ پیغام اتکا، گوشیں کہ اسلام علیکم، سلام نہ تا، اسلام علیکم گوشگیں۔ او قدیر واحد صاحب، منی مہروانیں استاد، من تئی کستر ریاض راز چہ شادی کورا چہ۔ سر تو چون ئے، وش ئے، برابر ئے، جوڑ ئے؟ بالکل وش جوڑ برابر آں۔ تو شے کہ سلام سرکاں مچ گوشداروکاناں و سلامت بات ئے لالا جی، شما ہم سلامت بات ئے۔ اچھا، خاران ءَ چہ بورجان، تئی پروگرام باز جوان انت۔ خاران ءَ چہ مرچی بورجان ءِ میسج اتکا، دل باز وش بو بورجان۔ سلامت بات ئے، است بات ئے، خاران ءِ مئے بورجان۔ تو دیوان ءَ مارا چہ خاران گوش دارگ ءَ، چہ ہاران گوش دارگ ءَ، مارا باز وشی بوت۔ و دیمتر ءَ نثار میجر جتوئی، ساجد حافظ جتوئی، چہ جت بل نگورا چہ گوشن کہ ادا مردم ہر وہد ءَ پہ وتی ذاتی فائدگ ءِ ہاترا دومی مردم ءَ را نقص و تاوان دیگ ءِ جہد ءَ کناں یا نقص و تاوان دینت، بلے دومی مردم ءِ زندمانی ءَ بے سکون کنگ ءَ رند تئی زندگی کدی ہم پرسکون نہ بیت۔ ما انسان بایدیں کہ کسی واہگاں گوں لیب مہ کنیں و کسی بے تاہیری ءِ سبب جوڑ مہ بیں۔ زبان زندگ بات۔ جی راست گوشے۔ و نہ باید کہ ما اے ڈول بہ کنیں، انچو کہ تو نبشتہ کتا محمد حنیف کلکورا چہ دیراں چہ پد۔ محمد حنیف تو اتکگے، تو چون ئے، تو ڈڈ ئے، تو وش ئے؟ اللہ ترا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔ دیمتر تو گوشے کہ واجہ چو ایف ایم ءِ پیما اگاں شمئے کلو و فون ءِ نمبر اگاں یکے بوتنت تاں گوشداروکانی واسطہ سہولت بوتگ ات۔ راست گوشے، بلے چے گوشاں کہ سرکار، سرکار، ماہزیب مہر چہ گورکوپا چہ مارا یاد کنگا ایں، جوڑی کنگا ایں، بالکل ما وش جوڑ برابر۔ منی سنگینیں گوہار، زندگ باتے، شرکیں گوہارے باتے، و اللہ ترا است بکن۔ تو پروگراما گوش دارگا ئے، تو گوشے کہ جوان انت، و من ہما مردمانی سرا کنت بیت کہ تئی گپا منی کرا جننت و منی گپا تئی کرا جننت۔ راست گوشے۔ و چشیں مردمارا گوشاں دو دیمی آدینک۔ چشیں مردمارا چی گوشاں؟ دو دیمی آدینک۔ اور دو دیمی آدینک جوڑ مہ بے کم از کم۔ و سلام گوشیں کہ سر چون ئے تو؟ من تئی کستر مہناز، مہناز، مہناز ایں۔ بلے تو مئے ناز ئے، گڑا ترا اللہ مئے ناز بکن۔ و بہرحال جمک ءَ چہ تو دیوان ءَ دوست دارگ، گوش دارگ ءَ تو شے باز وشیں۔ سلام سر بکن۔ ماہتاب مہتاب بچ جمکا سر، سوتے پر کن امیر مراد ء۔ اگاں وہد بوت امیر مراد ء مشکلیں مرچی پر بی بی۔ برحال، دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ نیک بندہاں نیکیں مرچی نہ بلکیں زیک کٹتا۔ اگاں مرچی آ وہدا یک پہ مردمے کہ نیکیں نیکی بکنت، گڑا پہ مطلب کنت۔ من مہر جان مہر، قدیر واحد سلامت بات۔ راست گوشی، چونکہ نیکی سرا ما زی شورا ٹاپک داتگا، شما لکھتگا باز جوان۔ او وحیدہ کلانچی چہ ڈنڈو کلانچ چہ مارا یات کنگے۔ اے جاگہ نام من نزاناں پرچہ ڈنڈو ایں۔ نو ڈنڈو چیا گوشگ بی، ڈنڈو گوشگ بی، بلے نوش تو کہ گوشگ ڈنڈو کلانچ، گڑا یقیناً ڈنڈو کلانچ۔ بلے ڈنڈو کلانچ نا، کلانچ آ یک پائلٹے ہستیں کہ آ زالبولیں پائلٹے، بلے مرے دور و باریگاں ڈنی ملکان ایں، او آئی تعلق، آئی سیادی من گوں کلانچ آئیں۔ نام زانے؟ انا۔ تو اے نہ زانے، منی زاناں۔ بلے من شمارا نہ گوشن گوں۔ پٹ و پولی بکنے شما کلانچیں مردم پر باندا منا بگوشتے گوں۔ گوشن کہ لالا قدیر جان جوڑ وش ہے، بالکل ما وش جوڑ برابر، طبیعت وش ہیں، بالکل وش ہیں، دیوان لاجواب ہیں، لک منت وار۔ گوں کلانچیں موسم وڑا سلام پہ کلیں گوشداروکاں، لاڈوکیں برات، لاڈوک ہچ رنگا من نہ ہوں، چونی ہم لاڈوکوں۔ خیر تو گوشتا بلے ما اشکتا۔ جی گوشیں چون ہے تو وش ہے، ٹھیٹ ہے، حمل بلوچ ء پروگرام سک تر دوست بوگیں۔ لک لک منت وار۔ او زکی روچا تئی میسج وانائی نبو، مرچی تئی میسج منی دیما کپتا۔ کئے ہیں؟ پیداکیں، پیداکیں، تئی توار صاف و پلگار انت۔ بانک بانی، السلام علیکم گوشیں واجہ برات قدیر واحد۔ مدام وشیانی منگیراں باتے۔ نیکی بکن پہ ہر کسا، پہ تو ہم نیک واہے در کیت۔ و نیکی وتی، نیکیا وتی پدر کتا۔ و برات آصف مراد و محمد بخش قومیا دگہ نیکی چی پش کپتا؟ من تئی ڈولدار و زیباہیں توارا دیر انت کہ اشکنگا آہاں، اش نہ کتا۔ و ترا من عید دومی روچا میسجے کت، تو جواب نہ دات۔ آر جے ہما میسجاں واناں کہ آر جے کجا میسج واناں کہ سلام انت، واناں کہ سلام انت۔ آ میسجاں کہ دو دانک ما میسج وانگ نہ باں، میسج بھی مان بھی بلے آ وانگ نہ باں، این چشیں گپے نہ، بانک بانی تئی گلو گلکشانی سر و چمانے۔ ہمے دابا مارا 60 ء بارہ ء میجر جتوئی گوشیں، 60، 40 و دگہ 20، ماتی لنکوک گڈ۔ ہما مندریک زبردست۔ رنگیں چلا کہ ایشیا ماتی لنکوکا کننت۔ او 60 ہمیشیں، بزاں تئی دست مان تپنگا و ہما نشانگے سرا انت، او 60 کابے سرا انت۔ کاب، بزاں تپنگے کابے۔ او تئی لک منت وار شاری تربتی دلگوش مارا، تئی لک منت وار۔ او کمر بدل تو دلگوش مارا ہم تئی لک منت وار۔ او ہمے دابا اورماڑہ ء چی مارا مجیب جان بوسل مارا یات کنگا ایں، لک منت وار۔ ہئو من زاناں منی مردمے، چون من سمجھاں، منی مردمے۔ ندا ناز، من نہ سمجھتی گپ۔ لک منت وار شمئے کلانی راستیں پسہ داتگ ء 60 کابے سرا انت میجر جتوئی ء، لک منت وار۔ انشاءاللہ کہ باندا زندگ بیں، گوں شما گندگ بیں، اللہ ء باہوٹ باتے۔